نمسڪار تان ڪو لک بار، اي من ديجي تان ڪو وار. پيار سان جپيون ستنام سري واهگرو. وري به جپيون ستنام سري واهگرو. ڌن گرو ارجن ديو مهاراج صاحب لکندا نمسڪار تان ڪو لک بار. لک بار ان پرڀو کي نمسڪار آهي. اي من ديجي تان ڪو وار. پنهنجو من گروء کي ڀيٽ ڪيو. صاحبن سکمني صاحب ۾ به لکيو آهي، من بيچي ستگر ڪي پاس، تس سيوڪ ڪي ڪارج راس. جيڪو من گروء کي ارپڻ ڪري ٿو، ان جا سڀ ڪارج راس ٿين ٿا. صاحب لکن ٿا، سمرن تان ڪي مٽي سنتاپ، هوئي انند نه وياپي تاپ. جنهن جي سمرن ڪرڻ سان سنتاپ مٽجي وڃن. جنهن جي سمرن ڪرڻ سان آنند پراپت ٿئي. ايسو هيرا نرمل نام، جاس جپت پورن سڀ ڪام. اهڙو امولڪ هيرو آهي پرڀو جو نام. جنهن جي جپڻ سان هڪ ڪم نه سڀ ڪم راس ٿين ٿا. جان ڪي درشٽ دک ڏيرا لهي، امرت نام سيتل من رهي. جنهن جي نظر پوڻ سان ئي دکن جا ڏيرا ڊهي وڃن. امرت روپي نام سيتل جيڪو آهي من ۾ وسي وڃي ٿو. انڪ ڀڳت جان ڪي چرن پوڄاري، سڳل منورٿ پورن هاري. انيڪ ڀڳت پرڀو جي چرنن جي پوڄا ڪن ٿا. سڀ ان جا منورٿ پورن ٿي وڃن ٿا. جن گرو گهر جي سيوا ڪئي، اهي سدا امر آهن. ماتا رڪمڻي ديوي به سيوائون ڪري وئي. نام سان جوڙي وئي. اڄ اسان ان جي ياد ۾ ويٺا آهيون. گروء جي حضوريء ۾. گروء جي حضوريء ۾ اڄ انهن جي ياد ۾ شبد ڪيرتن هلي رهيو آهي. انهن جي ورسي ملهائي رهيا آهيون. ورسيء جو مطلب ئي آهي وڇڙيل روح جي سنگت ۾ ياد. و معنيٰ وڇڙيل، ر معنيٰ روح، س معنيٰ سنگت، ي معنيٰ ياد. وڇڙيل روح جي سنگت ۾ ياد. ماتا سرير ڪري وڇڙي آهي پر وسري ناهي. سدا ياد آهي. ياد اهي رهن ٿا جن تي گروء جي ديا ٿئي ٿي. ديا جو ابتو اکر ياد، ياد جو ابتو ديا. جنهن سدگرن کي ياد ڪيو، سدگرن انهن تي ديا ڪئي، مهر ڪئي. اڄ اسان ان ماتا جي صدقي اسان به گروء جي ٻاڻي سرون ڪري رهيا آهيون، پڙهي رهيا آهيون. کن ۾ اوڻي سوڀر ڀريا، کن ۾ سوڪي ڪيني هريا. ستگرو سرب ڪلا سمرت آهي. هو هڪ کن ۾ سڪي کي هريو ڀريو ڪري ڇڏي ٿو. هڪ کن ۾ خاليء کي ڀري ڇڏي ٿو. کن ۾ نٿاڻي ڪو دينو ٿان، کن ۾ نماڻي ڪو دينو مان. هڪ کن ۾ نٿاڻي کي ٿانء بخشي ٿو. نماڻي کي مان بخشي ٿو. ستگرو سرب ڪلا سمرت آهي. سڀ ۾ ايڪ رهيا ڀر پورا، سو جاپي جس ستگر پورا. هر ڪيرتن تان ڪو آڌار، ڪهو نانڪ جس آپ ديا. صاحب چون ٿا جيڪو گروء تان گرو نانڪ جنهن تي ديا ڪري، جنهن کي هر ڪيرتن جو آڌار آهي. پرماتما سڀني ۾ ڀرپور آهي، پر جنهن تي ستگروء جي رحمت آهي، جنهن تي ستگروء جي رحمت ٿئي ٿي، ڪرپا ٿئي ٿي ستگروء جي، ان کي پرماتما جو درشن ٿئي ٿو. اهي اسان کي نيڻ هجن، جنهن سان اسان هر شيء ۾، هر وستوء ۾ پرڀو پرماتما جو درشن ڪريون. نمسڪار تان لک بار. نمسڪار تان لک بار. ڪي من ديجي. ਸਦਾ।